جناب پھسیا وا اور اتھے جناب ٹریکٹر اتھے پھسی گیا، راجہ فاروق سر آئے اسپیشل ٹریکٹر کڈھان۔ وادی بلور راجگان جناب نے ممبران جتھا بھی ہونے رفاہی کم کرنے جناب، بھائی ہوراں ٹریکٹر بڑا خوبصورت ہے پھسیا۔ تے راجہ فاروق صاحب اسپیشل آئے جناب، ٹھیکیدار محبوب صاحب نے صاحبزادے جناب، انہاں ٹریکٹر رکھیا تے انہاں اسپیشل نیکی کیتی جناب انہاں نال۔ اور بالکل اے تکی سکنے ہو جگہ ایسی ہے کہ ٹریکٹر اپر چڑھنا ہی نہیں پیا۔ کیانی جی، عرفان کیانی صاحب، خیر ہی؟ ہتھ لائی چھوڑو جی، فاروق جی زندہ باد۔ اے ساؤتھ افریقہ تو بھائی یار آئے ہوئے اسپیشل جناب، فوج پاک آرمی نے تھرو جناب ادھر گئے ہوئے، چھٹی آئے ہوئے۔ اے ٹریکٹر کڈھنے نا منظر تکنے آں جناب، اللہ خیر ہی کرے، نکلسی یا کیا ہوسی بہرحال۔ آرام آرام نال، بہوں دھکا نہیں زور مارنا۔ اتنے دوست ہن جوائن ہوئے، انہاں کی دسنے کہ اج کے سارے لے کے کیا کرو۔ تے بلور گراں پر اساں موجود ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آ گیا جی۔ زندہ باد ہوئے، زندہ باد بلور آلیو۔ من گیا۔ پاپا بریک مارو۔ آئے، آئے بلور آلیو۔ زندہ باد۔ بس۔ ہائے، ہائے، ہائے۔ میں نا من گیا بلور آلیو۔ اے سنگل کھولو، آئے بلور راجگان۔ اے پورا انٹرویو ہوسی نا جی۔ انٹرویو دیو جی، کتھوں آئے ہو؟ لائیو چلے ہو تساں۔ باری اللہ پاک تساں نی نیکی قبول کرے جی راجہ صاحب۔ تے اساں اتھوں نکلنے پے سی جناب، تے بھائی ساڑے بڑی پریشانی وچ سے، تے اسپیشل پھر انہاں کی بلایا جناب۔ راجے ہوراں کی۔ ہلکا جیا پچھے آنو بس۔ ہتھ بچایا وے، مجھ وے۔ بس، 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 بس۔ ٹریکٹر سیدھا کر سر، کھولو، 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 کھولو۔ اللہ بن، ہاں، ہاں، ہاں۔ اے تکی سکنے ہو جی، بلور روڈ پر اساں موجود ہاں اور اے بالکل صفائی نا کم وی جاری ہے اتھے، جس کی وجہ تو جناب اے مسائل کافی سارے سے، لیکن ہن روڈ کافی کھلی ہوئی گی۔ سیدھا، سیدھا کرسن، چلو۔ آہستے، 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 بس ہن نکلی گیا سی۔ اے تکی سکنے ہو جناب، اے ڈونگھی جگہ جی، ساری اتھے گڈی پھسی گئی شاید جناب، ٹریکٹر تو علاوہ کم ہی کوئی نہیں۔ اے ٹھیکیدار محبوب صاحب نال جناب ٹریکٹر آ، لیکن اس ٹریکٹر میں زیادہ تر محبوب صاحب ہونے ہونے۔ بڑیاڑی گئے ویسے؟ اساں اتھے آں، جب تک ساڑا ٹریکٹر ہے، ٹینشن نہیں گھننی، اساں حاضر آں۔ جتنے دوستاں جوائن کیتا، انہاں کی دسنے کہ اچھا، اس ٹائم اساں گراں گلور آلی اتھے روڈ پر موجود سیاں۔ اتھے ایک بڑا شدید حادثہ ہون لگا سا، لیکن الحمدللہ گلور آلے ممبران، ٹریکٹر آلے بھائی یار آ گئے جناب، تے کم آسان ہوئی گیا اور انہاں نے ٹریکٹر بالکل ٹہن لگا سا جی۔ اکثر اس ٹریکٹر نی خدمات حاصل کرنے رہنے احباب، جتھا کرے ٹریکٹر پھسی گیا۔ کافی سارے دوست جوائن نے جی۔ پردیسیاں کی شکریہ ادا کری چھوڑو۔ کافی سارے دوست، مہربانی۔ یہ جگہ بھی تساں کی دسیا جی، اتھے پھسیا ٹریکٹر جناب، بہت ڈینجرس جگہ سی۔ یہ تکی سکنے ہو، اتھا بالکل پھسی گیا سا ٹریکٹر جناب۔ یہ تکی کنو، یہ انہاں نا ٹائرے نا بھی مسئلہ بنی گیا نے۔ سر جی ہتھ لائی چھوڑو۔ سر جی اساں ڈیوٹی ہے، مہربانی نی گل ہی نہیں نا جی۔ ٹھیکیدار محبوب تھوہا، گلور راجگان زندہ باد۔ زندہ باد۔